20می صدی یک انچیں دورے کہ وہد پہ وہد ہر قوم یک نہ یک ہون آشامی ءِ ارجان بیتگ۔ وہد برے ظالم بیتگ و برے مظلوم، برے سوبمند بیتگ و برے ایرجیگ و پشل۔ جنگول تبیں ملک ظلم ءَ سر گوستاں۔ اے گرانیں وہد ءَ ہر ملک وتی سیمسراں گیش کنگ و ملک و میراثاں ودینگ ءِ تگ و تاچاں نوکتریں راہ و رہبنداں کارمرز کنگ ءَ ات۔ ملک روم پدا اوست و امیتانی وابجاہ ءَ سر بوت۔ 1911 ءَ اٹلی نوکیں زمین و نوکتریں ملکانی دزگیر کنگ ءَ در کپت۔ شکارجاہ بحر روم ءِ آدیم لیبیا ات۔ تریپولی ءَ وتی پوج ءَ ایر گیتک انت۔ بنغازی، زوارہ، سرت، درنا، تبروک، بلے لیبیا ءِ سرمچاریں مردم ہر جنگجاہ ءَ چو آہنیں دیوال ءَ مک اتنت۔ اطالوی چہ اے سرمچارانی جوش و جبزگ ءَ سک ترس اتنت و پہ میڑ ءَ بزاں پہ سلاہ ءَ جہل کپت انت۔ 1922 ءَ ماں اٹلی ءَ یک نوکیں دورے بندات بوت۔ ظالم و زوراوریں مسولینی ءِ دور۔ لیبیا ءِ تہا جنگ و چوپانی نہ کٹوکیں کشاں چلے پدا بنا بوت، چیا کہ عیسائی ظالم و جابراں وتی تیوگیں زور جت و دومی نیمگا سرمچارانی جہد ہم زور و ترندتر بوت انت۔ ما سجہیں دنیا ءَ دزگیر کنیں او تاں آسمان ءَ عیسائیت ءِ بیرک ءَ جنیں۔ اے تامر ءِ تہا پیش داشتگیں کسہ و درائیں کارست راستین انت۔ پوزیشن! ٹارگٹ! فائر! اشاں بچار، اشاں بچار، من سرپد نہ بوگ ءَ آں۔ وہدے کہ ما اے بدواں دزگیر کتگ انت، گڑا آیاں پاہو ءَ درنجگ ءَ آں چیا؟ آ جنگ ءِ تہا من دگہ پوج چیا راہ بدیاں کہ اودا من باج برتا؟ او، چوش بیتیں کہ منی جرنیل ءَ پہ من دو وڑیں پیام نوشتیں۔ وتی مزن شانی پہ وتی نام ءَ و رزوائی و پشلی منی نام ءَ۔ اشکت شما؟ چش بوت نہ کن۔ او نا، ما چش بوگا کلاں۔ ادا بچارے، اے سرسبزیں زمین، اے شادابیں زمین، اے زر ءِ امبارے شمئی واستا، اے کاگد ءِ سرا۔ بس لوٹ انت یک ورنایے کہ پتائیت و بیاریت۔ گرازیانی، بیا گوں من۔ 20 سال، گرانیں 20 سال ما اے جنگ ءِ تہا برباد کرت۔ گوستگیں 5 سالانی تہا ما پنچ گورنر لیبیا ءَ را داتا۔ نا! ما عیسائی پوجی بیرکا جالا دور دئیگا نیلاں۔ درائیں دنیا زانت کہ ما کئیں۔ ما یک بے نیامیں تلواریں۔ بلے ما گوں کیا جنگ ءَ ایں؟ گوں گیابان ءِ بدواں؟ گوں آیانی ساہگ ءَ؟ منا آیانی کارمستر لوٹیت۔ آئی ءَ بگرت و منی کرا بیارت۔ لگت مال کنے آیانی آشوب ءَ۔ چے نامے آیانی کارمسترے؟ عمر مختار واجہ۔ چے؟ عمر مختار۔ عمر مختار۔ زانے جنرل، ہما مہلوک کہ ما اودا راہ داتگ انت، آ جنوب ءِ دہکان مارا سک گران کپگ ءَ انت۔ آیانی سرا باز زر ہرچ بئیگ ءَ انت۔ جاہے نہ جاہے مرد ورگ ءَ انت۔ ما اے مور مکسکیں بدوانی ہاترا 4 کروڑ اٹلی ءِ نندوکانی دیم روی ءَ دارگ نہ لوٹاں۔ ترا من لیبیا راہ دئیگاں جنرل۔ من ءَ امیت انت کہ پہ تئی نام ءَ پچ لرزاں و من ہمے لوٹاں۔ وہدے من آ سرمچاراں لگتمال کناں کمانڈر، گڑا آیانی پشت پدا ہچ نئیلاں۔ سرمچارے چہ پیشتر مختار ءَ چے کار کرتگ؟ آ یک استادے بوتگ۔ استادے بوتگ؟ جی ہاں۔ من ہم یک استادے بوتگاں۔ ہیالداری بکن، کجا ترا ہم آ گوستگیں پنچ گورنرانی وڑا سبق مداں۔ شر انت۔ تئی وڑیں سک دل منا دوست بہ انت۔ برو، لیبیا ءَ برو۔ جنرل! منا مختار ہرچ وڑا لوٹی، آئی ءَ بہا بزور، اگاں نہ منتی، آئی ءِ گردن ءَ پروش۔ بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن. خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان. والنجم والشجر يسجدان. والسماء رفعها ووضع الميزان. صدق الله العظيم. چہ اللہ ءِ نام ءَ بنگیج کناں کہ مہربان و رحم کنوک انت۔ ہما اللہ ءِ رحمت ءَ قرآن پہ ما رستا و ہمائی ءَ انسان پیدا کتگ و آئی ءَ گوشگ ءِ سنچ داتا، ہمائی ءَ ماہ و روچ جوڑ کتگ انت و آسمان مک کتگ۔ بدار، ہمدا بدار۔ ما چیا ہرچ صورت ءَ پیسر گوشیں کہ اللہ رحیم انت باز؟ چیا کہ اللہ ءِ بازیں نام ءَ چہ یک نامے رحیم انت۔ راست، راست، ہئو۔ او واجہیں ہدا ءِ رحمت چطور گندگ بنت؟ چیا کہ واجہ ہدا ءَ مارا گوشگ ءِ سنچ داتگ۔ ہئو، ہئو، گوشگ ءِ سنچ داتگ، ہئو۔ بلے ہما کہ ما ونت، آئی ءِ تہا دگہ چیزے ہم ہست ات۔ کسے زانت؟ کئے منا گوشیت؟ ہاں؟ چے نبشتہ ات؟ آستا۔ من شمارا دروشمے پیش داراں کہ آ چی ات۔ آستا میزان۔ ہئو، ہئو، راست گوشے، میزان۔ اللہ ءَ میزان چیا جوڑ کتگ؟ کسے گوشت کنت منا؟ گونڈو، نند وتی جاہا۔ ہدایا چیا جوڑ کتگ میزان؟ ہاں؟ چیا کہ بے توازنا ہچ چیز وتا داشت نہ کنت۔ پیشدار تو چے نبشتگ؟ درست بے وزن بوتنت آخر۔ بزو جنے، اے چاہاں وتی پتا دے۔